یک سوالے عمار بن یاسر جو استیں حیات مبارکہ بارہ مختصر ایک براتی وشی کمو۔ شان پیغمبر علیہ الصلوۃ والسلام ہما دعوت کہ سمجھتگا آہانا یلہ نہ دا کہ عمار مجبورش کو کہ پیغمبر خلاف زبان بدیں گپ بجاں اور آہانی الہاں وشیں انداز بغیر ہما مردما کہ آ بے وس کنگ بو، لاچار کنگ بو، بلے آ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ امید کنی شما درا جوڑ وش بیں، اللہ شما صحت اور عافیہ بداں۔ ما وتی دیوان آغاز ہمے دعا گوں کناں، اللہ سبحانہ تعالی مارا شما دین سمجھگ، دین سر عمل کنگ اور دین پیغام دیما رسینگ توفیق بداں انشاءاللہ تعالی۔ چونکہ لہتیں براتانی سوال استیں، بلے آواں کتگ، ما کوشش کتگ کہ پورا بباں، بلے اے ہفتگ انگت تک ڈیلے باں۔ دیمے ہفتگ انشاءاللہ تعالی کوشش کناں پورے بکناں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ شیخ صاحب جوڑ وش برابر خیریت ہے؟ شکر اللہ فضل و کرم الحمدللہ۔ الحمدللہ۔ شیخ صاحب اولی سوال جو استیں، ایک سوال عمار بن یاسر جو استیں حیات مبارکہ بارہ مختصر ایک براتی وشی کمو بیان بکن۔ الحمد لله، الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده، أما بعد۔ عمار بن یاسر رضی اللہ عنہما کہ عمار اور آئی یاسر پت دوئیں صحابی اتاں۔ جی۔ عمار پت یاسر اصل یمن مردمیا۔ جی۔ وہدے کہ چہ یمن آہانی یک براتے گار بو، یاسر گوں وتی دو براتا در اتکاں، وتی برات شوہازا۔ جی۔ یعنی ہر کجا ہاں کاروانے دی جست و پرسش کو تاکہ وتی براتا بپٹاں در بگیجاں۔ جی۔ وہدے کہ یقین بوتاں کہ آہانی برات گاریں، ناامید بوتاں کہ مارا دست نہ کپی، گڑا آ برات واپس بوتاں، دیم پہ یمنا شتاں۔ تو یاسر رضی اللہ عنہ ہمدا مکہ، یعنی مکہ ء ہما وشیں جاگہ و مکہ ء ہما کشش ء آہیا نیشت روگا۔ جی۔ تو عمار بن یاسر، یاسر ہمدا نشت، عمار پت، آئی اصل مقصد مکہ ء آیگ نہ ء۔ جی۔ بلے وقتے برات ء پٹ لوٹا درت، پدا مکہ ء ہما کشش و وشی دی، گڑا یاسر ہمدا نشت و نہ شو۔ جی۔ تو چیزے سالا بعد پدا آ یاسر بنو مخزوم ء ابو حذیفہ، بنو مخزوم ء مولداں چہ یکے گئے، مولدے کہ آئی نام سمیہ رضی اللہ عنہا یا، آ ہم پدا گوں سمیہ رضی اللہ عنہا یا یاسر عمار پتا سانگ و سور دا۔ جی۔ سانگ و سورا چہ چیزے بعد اللہ رب العالمین آہانا یک چکے دا کہ آ چکے نامش یاسر کو۔ جی۔ تو یاسر پدا ہم آزاد ء، یعنی آ بنو مخزوم ء مردم آزاد کتگا، یعنی حر یا۔ جی۔ تو آ بے انتہائی خوش بوتاں، گل و شادان بوتاں کہ اللہ آہانا نیک و صالحیں بچکیں چکے دا۔ ہنچو سال گوزان بوتاں، ماہ گوزان بوتاں، چیزے وقتا بعد عمار نوجوانی عمرا سر بو تو عمار اشکو کہ یک دعوتے پیلگائیں، چکرگائیں۔ تو عمار رضی اللہ عنہ اے ٹیما نوجوانا، جی۔ آہیا یعنی عقل و فہم و سمجھ ہستا۔ تو عمار رضی اللہ عنہ وتی دلا ہمے حیال کو، من پرچہ مردمانی گپاں اشکنگایاں، بایدیں وت برواں دعوتا گوش بداراں کہ چونیں دعوتے۔ جی۔ تو عمار وت شو دار ارقم، ہمودا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ملاقات کو۔ جی۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ملاقات بے انتہائی خوش بو اور آہی گپی گوش داشتاں۔ گپانی گوش دارگا چہ بعد فوراً گوشتے، اشہد ان لا الہ الا اللہ و اشہد انک عبدہ و رسولہ۔ جی۔ من گواہی دیاں کہ اللہ چہ علاوہ دگہ معبود برحق نے اور تئی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ رسول ہے۔ عمار فوراً چہ چودا در اتک، وتی مات ء دعوت دا، آئی مات ہم ہما سمیہ رضی اللہ عنہا ہما ٹیما ٹیم مسلمان بو۔ جی۔ پدا فوراً شو وتی پت ء کرا، وتی پت ء دعوت دا، آئی پت ہم ہما ٹیما ٹیم مسلمان بو۔ یعنی عمار بن یاسر ء پوریں عائلہ سے مردم اتاں۔ جی۔ یک چکی و یک پتی و ماتی اتاں۔ جی۔ تو اشانی ہبر شنگ و تالان بو مکہ ء تہا کہ عمار گوں وتی مات و پتاں مسلمان بوتا۔ جی۔ تو مکہ ء مردم اتکاں، اشانا بے انتہائی سزا دات و بے انتہائی تکلیف اش کو۔ جی۔ یعنی عمارا، عمار پتا یاسرا، آہی ماتا سمیہ رضی اللہ عنہایا، اے سئینش بے انتہائی تکلیف کتاں۔ جی۔ گوشاں ہما اندازہ کہ مکہ ء گرمیں ہاک و ریکانی سرا واپینتاں، اشانی سرا یعنی ریکش گرمی ایر کو، سنگش گرمی ایر کو، ہما اندازہ کہ داگش ہم گوشی داتاں۔ جی۔ یعنی بے انتہائی تکلیف اش کتاں اور گرما آپ اش نہ دا کہ شاہیں نک ہنچو چہ ہشکیا ترکے اور ہنچو سزا داتاں، جتاں تک اشانی جسم خون ریچ بوتاں۔ جی۔ بلے اشانا پیغمبر علیہ الصلوۃ والسلام ہما دعوت کہ سمجھتگا آہانا یلہ نہ دا۔ جی۔ ہمے وڑا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہم اے وقتا قوت و طاقت نیستا کہ اسلام نوک پیلگایا، تقریباً ہما 30 40 اندازہ مسلمان ہستا، ہمے اندازہ مسلمانانی تعدادا۔ تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم یک روچے چمدا گوزگائیں، عمارا آئی پت و ماتاں بے انتہائی تکلیف دیگ بوگائیں۔ جی۔ تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہم ادا قوت و طاقت نے، آہی دست نہ رسی۔ جی۔ بے انتہائی پریشانی حالتا رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوزگائیں، چم ہرس دیانا فرمائنی، صبرا یا آل یاسر فإن موعدکم الجنہ۔ آل یاسر، یعنی یاسر آہی مات و پت، شما صبر بکنے، اے سزایانی واسطہ اللہ رب العالمین ءَ پر شما جنت گلزار بنائینتا۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ گپ ءِ وجہ آہانی دل سارت بو، چمود وشتر بو، ایمان چمود قوی تر بو۔ ہما اندازہ سزا داتاں کہ آخرا عمار ءِ مات کہ ابو جہل آئی ناپگ ءِ چیرا انچیں زخمے آسنے جا کہ چہ پشتا چہ درت، تو آ ہمدا وفات بو۔ سمیہ رضی اللہ عنہا کہ آ اسلام ءِ اولی شہید گوشگ بی، آ ہم جنینے بوتا۔ ہمے وڑا پدا آئی پت ہمے سزایانی تہا یاسر رضی اللہ عنہ تکلیف بو تاکہ وفات بو۔ وقتے کہ مات و پت وفات بوتاں تو اشانا گیشتہ یاسرا سزا دا، یعنی عمارا۔ جی۔ عمار سزا وقتے کہ یاسر، سمیہ، آئی مات و پت رضی اللہ عنہما وفات بوتاں، جی۔ تو عمار سزا اشانا انگتا روچ ما روچا گیشتہ کتاں، بلکہ ہر روچ سزایش بڑائینان کتاں۔ ہما اندازہ کہ عمارا مجبورش کو کہ پیغمبر خلاف زبان بدیں گپ بجاں اور آہانی الہاں وشیں اندازے ءَ ذکر بکن۔ جی۔ چہ بازیں تکلیف ءَ عمار ءَ برداشت نہ بو، عمار وتی زبان ءَ پیغمبر ءِ بارہ ءَ گپ جا اور آہانی بتانی بارہ ءَ شریں گپ جا، تو عمار ءَ شلہ دا۔ عمار پریشانی حالت ءَ تچان بو شو پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ کرا کہ یا رسول اللہ، من یعنی خرابیں گپ جتا، من برباداں، چہ منی زبان ءَ چشیں گپ در اتکا۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ گو، ما وراءک یا عمار؟ اے عمار، ترا چون انت تو چو پریشان ئے، چون انت چو غمگین ئے، چی بوتا زاناں، چی مسئلہ ئے؟ گوشتے، یا رسول اللہ، جست مکن کہ چی بوتا۔ اشاں منا ہما اندازہ سزا داتا اور منا مجبور اش کتا، گرم ءِ ٹیما، گرم ءِ جلا منا واپینتگ ءُ پدا ریکانی سرا، پدا آپ اش منا نداتا، پدا منا سزا اش داتا، منا مجبور اش کتا من تئی بارہ ءَ گپ بجناں۔ جی۔ اور آہانی الہ و بتاں شر بگوشاں۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ گو، کیف تجد قلبک یا عمار؟ اے عمار، تئی دل چون انت؟ گوشتے، یا رسول اللہ، من دل ءِ تہا مطمئن آں، ہما وڑا کہ من ایمان بوتا، من دل ءِ تہا مطمئن آں اور منا تئی سرا ایمان ہا۔ جی۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، لا علیک وان عادوا الی مثلها فعد الی مثل ما قلت۔ اے عمار، پریشان مبو، اگاں ترا ہمے وڑا تکلیف اشتہ تو چے اندازہ گپ جتا، پدا دوبارہ تو رے گپاں بجاں، یعنی پرے گپاں تو چہ اسلام ءَ در نیائے، جی۔ پرچا کہ تو مجبور بوتگ ئے، ترا مجبور کنگ بوتگ ئے گپاں بجاں۔ جی۔ اللہ ہمے آیات نازل کو ہمے مردمانی واسطہ کہ سزا دیگ بوتاں۔ جی۔ الا من اکرہ وقلبہ مطمئن بالایمان، بغیر ہما مردما کہ آ بے وس کنگ بو، لاچار کنگ بو، جی۔ بلے آہی دل ءِ تہا ایمان ہا، یعنی اے وڑیں حالت ءَ مردم چہ اسلام ءَ در نیے۔ جی۔ اے چیز ءِ سرا امام قرطبی ءَ لکھتا کہ علماءانی اجماع ایں کہ اگاں یک مردم یا ہما اندازہ ترس و خوف بو کشگ ءِ، جی۔ کہ آہی ءَ جت ءِ اور کشگ ءِ دھمکی اش دا، اگر آہی وتی زبان ءَ کفری کلمہ ادا کو، بلے دل ءِ تہا اسلام، ایمان آئی دل ءِ تہا ایر ایں، پرے زبان ءِ کلمہ ءَ آ کافر نبی، چہ اسلام ءَ در نیے۔ جی۔ ہمے پیما وقتے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ ہجرت ءِ اعلان کو، تو عمار بن یاسر چم اولی مردمانا کہ مدینہ ءَ ہجرت کت و شو۔ جی۔ وقتے کہ مدینہ ءَ سر بو، عمار چما صحابیانے کہ اولی صحابی مسجد قباء بنائینگ ءِ حکمی دا۔ جی۔ کہ اسلام ءِ اولی مسجد مدینہ ءَ بنتا۔ جی۔ آ اولی صحابی عمار ءَ کہ ہمے مشورہ دا کہ مسجد ءَ بندے تاکہ ما شما ہمدا نماز بکنیں۔ گوشاں کہ ہر یک صحابی ءَ یک یک ہشتے بڈا کو، عمار چما صحابیانا کہ آہی دو ہشت بڈا کتو آ یعنی پہ مسجد ءِ بندگا۔ جی۔ ہمے وڑا عمار بن یاسر درستیں غزواتاں رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ گوما گون بوتا۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ وفات ءَ چہ بعد وقتے کہ یمامہ جنگ بو، بے انتہائی جنگ، یعنی معرکہ دیما شتگا۔ جی۔ ہما اندازہ کہ کافرانی تعداد ہم بازا، مسلمان پشتا کنزگا اتاں، تو عمار دیما شو، گوشتے، یا معشر المسلمون، اے مسلماناں، آواز ادا درستیں مردماں، امن الجنت تفرون، آیا شما چہ جنتا پشتا کنزگا ئے؟ یعنی بیائے جنگ ءِ میدان ءَ، ما عمار ءَ مرچی اعلان کنگایاں چہ جنت ءَ متچے، بلکیں جنت ءِ نیمگ ءَ آیان ببے۔ تو ہمے وڑا عمار بن یاسر رضی اللہ عنہ جنگ معرکہ صفین ءَ 38 ہجری ءَ اور شہید کنگ بوت و جنگ بو، وفات۔